السلام عليكم ومرحبا بكم في فيديو جديد. اليوم غنقدم لكم واحد الدرس الفيزياء الثالثة اعدادي مسار جولي اللي هو اوكسيداسيون دو كالك ميتون دون لا لي كيسيون. الاسئله تاع هذا الدرس: que se passe-t-il lorsque du fer est abandonné dans l'air humide؟ اش غيطرى الى خلينا الحديد بوحدو في الهواء الرطب؟ Quels sont les facteurs qui favorisent l'attaque du fer dans l'air؟ شكون هما العوامل التي تساعد على تاكل الحديد في الهواء؟ Comment protéger le fer contre la corrosion؟ كيف نحمي الحديد من تاكل الصدى؟ Que se passe-t-il lorsqu'un lame d'aluminium et abandonné dans l'air؟ اش غيطرى الى خلينا طبقة او جزء من الالومنيوم متروك في الهواء؟ 1. L'oxydation de fer dans l'air humide. Expérience. غنهزو واحد ربعة تاع الكلو ني تاع مسمار تاع الحديد، نديروهم في الاكسبيريونس غادي اون يوتيليز 4 تيوب ا اس 4 كلو اون فير ليسي لي 4 تيوب بوندون كالك جور. انا سو 4 تاع لي تيوب بعد لي تيوب ا اس 4 كلو غنديرو فيهم 4 تاع المسامير اون فير الحديد، ليسي لي 4 تيوب بوندون كالك جور، غنخليوهم في هذاك الطبق في هذاك لي تيوب لمدة 4 ايام. 2. اوبسيرفاسيون، اش كنلاحظو؟ او بو دو كالك جور، في خلال بعض ايام، اليا فورماسيون دو روي، كاينة تشكل تاع الصدى دون لي تيوب 3 اي 4، يعني في لو تيوب 3 4. هاد لو تيوب 3 ما كنشوفونا، هذا لو تيوب 3 و 4، هاد الحاجه البنيه هي الصدى. او ار اي او سالي، هذيك لو تيوب كاين فيهم لو زائد لير، و لو تيوب الثاني فيه لو سالي. لا كونتيتي de rouille est plus importante dans le tube 4 que dans le tube 1. كما كنشوفو لا كونتيتي تاع الصدى، الكميه تاع الصدى في لو تيوب 3 كبر من لو تيوب 4 كبر من لو تيوب 3. Il n'y a pas de rouille dans les deux tubes 1 et 2. ما كاينش الصدى في دوك جوج تاع لي تيوب 1 و 2. 3. Interprétation. La formation de rouille n'est possible que si le fer est en contact avec de l'air et de l'eau, ou plus simplement avec de l'air humide. تكون تاع الصدى ليس مستحيل، يعني خاص يكون غير بأنه الحديد خاص يكون كونتاكت اون كونتاكت، يعني مقابل بالهواء والماء، او ببساطه مع الهواء الرطب. لي فاكتور اكسيليرون لا فورماسيون دو لا روي، لو كلورور دو صوديوم، لو كلورور دو صوديوم يعني الملح، اكسيليري لا فورماسيون دو لا روي. لو فير روي دون لير هوميد، يعني الحديد الصدى في الهواء الرطب. 4. Conclusion. La rouille est constituée essentiellement d'oxyde ferrique.
الصدى يتكون من الأكسيد الحديد، أكسيد الحديد دو فورمول Fe2O3، أكسيد دو فير، الصدى الحديد. Sa formation se fait selon une réaction lente appelée oxydation. تكون تاعو كطرا بين واحد المدة طويلة كتسمى oxydation. الأكسدة. La formation de la rouille, تكون تاع الصدى nécessite la présence de fer, de dioxygène et de l'eau, l'air humide. باش تكون الصدى خصنا ضروري le fer, le hadid, le dioxygène, ثنائي الأكسجين والماء ولا l'air humide. كاينة واحد l'équation de la réaction. تاع la réaction اللي كترى بين le fer ou le dioxygène. هادي كنكتبوها le fer plus le dioxygène ça donne oxyde de fer. يعني الحديد زائد ثنائي الأكسجين يعطينا أكسيد دو فير، يعني أكسيد الصدى، الصدى الحديد. ليكواسيون بلان سيكري، ليكواسيون رمزية تكتب 4Fe بلس 3E2 صدون Fe2O3، أربعة تاع ليزاتوم تاع لو فير زائد 3 تاع ليزاتوم تاع لو ديوكسيجين تاع لي موليكول تاع لو ديوكسيجين صدون لو فير اف لو فير اف او 2 او 3. 5 بروتيكسيون دو فير كونتر لا كوروسيون. كيفاش كنحميو لو فير ولا الحديد فين للحديد كونتر بمقابل سميتو من مقابل الأكسدة، يعني كيفاش كنحميوه ما يتأكسدش ما يترش فيه الصدى. La rouille est poreuse donc la réaction peut se propager en profondeur jusqu'à la disparition complétée de fer. Ce phénomène est appelé corrosion. تأكل corrosion يعني تأكل de fer تاع الحديد. Pour protéger le fer لكي نحمي الحديد contre la rouille من الصدى on peut le recouvrir d'une couche de matériaux imperméables غير منفذة à l'air tel que يعني إلا بغينا نحميه خاصنا نديرو فوقه واحد الطبقة صغيرة تاع شي مادة غير منفذة للماء ولا للهواء. مثلا la peinture sépare ou le revêtement d'une fine croûte mince de certains métaux n'affectant pas l'air. ولا مثلا واحد الطبقة صغيرة تاع واحد المادة صغيرة من الفلزات هي ما كتصدعش كنديروها فوق الحديد كوم لو زنك ولا الالومنيوم بحال الزنك ولا الالومنيوم دو زنك غلاف ان اسوسيون دي ماتيير بلاستيك شي حاجه بلاستيكيه يعني غرياج بحال الغرياج او فير ان الياج افيك دو نيكل اي دو كروم اسي انوكسيداب يعني اسي انوكسيداب كتعطينا انوكس هاد الانوكس هادي بزاف منا كيلقاوها في الفورشيطة ولا في الموس هنا في الكوزينة كنلقاو واحد الكلمة سميتها انوكس يعني ما كيتصداش. 2 اوكسيداسيون دالومنيوم واحد اكسبيريونس بلاك كنهزو واحد بلاك دالومنيوم كنخليوها في لير اوميد ابخي كلك جوغ كوش مانس بلونش من بعد بعد من الايام كنلقاو كوش مانس بلونج كنلقاو واحد لا كوش واحد الطبقه صغيره بيضاء. جوج اوبزرفاسيون اي انتربريتاسيون. لالومنيوم سي
recouvert d'une fine couche blanche grise d'oxyde d'aluminium appelé alumine. هذيك الطبقه البيضاء اللي شفنا في هذيك الوثيقه كتعطينا سميتها الاكسيد d'aluminium qui est l'alumine de forme de formule Al2O3. La formule ديالو هي Al2O3. Mais contrairement au fer, وين هو باش كيتميز هذا الالومنيوم وماشي كيبحال لو فر. La corrosion ne progresse pas en profondeur pour détruire le métal. هذاك التاكل ما كيفوتش هذيك الطبقه الصغيره pour détruire le métal باش ياكل الحديد باش ياكل هذاك الالومنيوم. C'est oxyde protège le métal. هذاك الالومنيوم هذيك الطبقه الصغيره كتحمي هذاك الالومنيوم كتحميه من التاكل. L'alumine, je connais un peu l'alumine. L'alumine est une couche qui n'est pas poreuse, imperméable à l'eau et l'air. Permet de protéger l'aluminium. Il y a une tabac sgira, mais qu'est-ce que tu as fait? ومن بعد صافي كتوقف هذيك لا رياكسيون وكتوقف من بعد permet de protéger l'aluminium من بعد كتحمي الالومنيوم من التاكل. 3 conclusion. L'aluminium réagit avec le dioxygène de l'air en produisant l'oxyde d'aluminium ou l'alumine Al2O3. L'aluminium réagit avec le dioxygène. L'aluminium qui تفاعل avec ثنائي الأكسجين تاع الهواء en produisant l'oxyde d'aluminium كيعطينا l'oxyde d'aluminium هو l'alumine ولا l'alumine. La forme ديالو هي Al2O3. أيضا تاع ديك l'oxydation في l'équation de la réaction ديالها عاوتاني كتعطينا aluminium plus d'oxygène ça donne oxyde d'aluminium كتعطينا مثلا l'oxyde d'aluminium ولا l'alumine. الالومنيوم زائد ثنائي الاكسجين كيعطينا اكسيد الالومنيوم. L'équation Belin s'écrit 4Al plus 3O2, ça donne Al2O3. Merci beaucoup de votre attention. On a cassé la vidéo de l'an. Maintenant, ça, je te mets avec un like. Et t'as dit que je suis gêné. Inch'Allah, dans la vidéo prochaine, ou la vidéo qui va être, on va vous montrer des exercices à l'aide de l'entraînement pour que vous vous entraînez. Ou là, je ne comprends pas le cours, dites-le-moi dans les commentaires. قولوا لي في لي كومونتير باش نفهموا لكم في الفيديو الجاي تاع لي زيكزيرسيس.